السلام عليكم. إذا سوف نحاول إن شاء الله حل بكالوريا 2016 شعبة علوم الدورة الثانية. Jean Paul Sartre écrivait كتب au lendemain des accords d'Évian اتفاقيات إيفيان. au lendemain بمعنى غادات، في غد. à propos فيما يتعلق ب l'occupation française de l'Algérie، باستعمار فرنسا للجزائر. personne لا أحد n'ignore يجهل، لا أحد يجهل aujourd'hui اليوم que nous avons ruiné بأننا حطمنا، جوعنا affamé، massacré سلطنا مجازر على un peuple بمعنى شعب، pauvre مسكين فقير، pour qu'il بهدف tombe à genoux pour qu'il tombe à genoux، tomber à genoux بمعنى يركع. il est resté debout لقد بقى صامدا، debout هي واقف ولكن هنا بمعنى صامد. c'est à vous هذا الاعتراف، le verbe c'est avouer، avouer بمعنى اعترف. c'est à vous du philosophe لهذا الفيلسوف ما été possible لم يكن ليكون، لم يكن ممكنا que d'authentiques Algériens إلا بفضل جزائريين حقيقيين، authentique بمعنى حقيقي. décidé قرروا de couper بأن يقطعوا les jarrets du colonialisme، les jarrets au colonialisme بمعنى يقطعوا الأحبال على الاستعمار. le 1er novembre أول نوفمبر est à l'origine كان الأصل أو مصدر d'une double rupture، rupture بمعنى انقطاع، double بمعنى مضاعف إلى 2. celle إذا الأولى هي celle avec l'ordre établi depuis 1830. إذا الأولى هي مع النظام، انقطاع مع النظام الذي سلط منذ 1830 أي منذ الاستعمار. par un colonialisme français من طرف استعمار فرنسي abject ظالم، inhumain غير إنساني، et prédateur بمعنى غاشم بمعنى كل شخص يأخذ ما ليس له الحق فيه. et celle donc la deuxième et celle avec les illusions بمعنى الأوهام. هنا celle هي démonstratif ولكن هنا يقصد بها هنا الأولى celle الأولى والcelle الثانية. avec les illusions مع الأوهام et l'assimilation بمعنى الإدماج. l'égalité des droits إذا المساواة في الحقوق. الانقطاع الأول مع الاستعمار، الانقطاع الثاني مع أوهام الإدماج وبأن يكون هنالك مساواة في الحقوق. وميليتانتيزم كفاح سياسي بوليتيك pour l'accession للوصول، le verbe c'est accéder، l'accession à l'indépendance للاستقلال par des moyens pacifiques بواسطة وسائل سلمية، pacifique بمعنى سلمية. les massacres مجازر 8 مايو 1945 ont d'ailleurs sonné le glas de l'action pacifique. إذا هذه المجازر أيضا بالإضافة إلى ذلك لقد دقت جرس أو ناقوس الخطر للعملية السلمية. les révoltes ثورات المتتالية successives depuis منذ le débarquement بمعنى وصول de سيدي فرج، هنا يتكلم عن وصول فرنسا إلى سيدي فرج. avorté لقد أجهضت ou ayant tourné à l'avantage de l'occupant، أو أنها ذهبت إلى فائدة l'avantage المستعمر l'occupant.
ملاحظة عندما نجد هنا الأ مع الإي تنطق إي، دونك سي إيو، مثل بي، دونك هنا إي. avait confronté chez beaucoup l'idée، إذا لقد واجهت confronté بمعنى واجه، هذه الفكرة واجهت عند الكثيرين فكرة largement répandu، largement بمعنى واسعة، répandu الانتشار، par les assimilationnistes بمعنى الإدماجيين، دعاة الإدماج. que le recours aux armes en vue de chasser le colon français soutenu par l'OTAN était une vue de l'esprit. إذن le recours بمعنى العودة إلى السلاح بهدف en vue بهدف chasser le colon بمعنى القضاء على المستعمر. le colon veut dire مستعمر français الفرنسي. soutenu المدعوم الذي هو مدعوم من طرف لوطان الحلف الأطلنطي. était une vue de l'esprit، لقد كانت فكرة تخطر على البال بمعنى ça passe par l'esprit، خطرت على البال وكأنها ليست محسوبة العواقب. لكن diront أثناء la nuit de la Toussaint، la nuit بمعنى ليلة توسان هي حفلة مسيحية تقام كل 1 نوفمبر. des militants nationalistes، إذن مجندين وطنيين، هنا مجندين أو مكافحين أو جنود. ont tranché le nœud gordien، إذن هنا le nœud gordien بمعنى عقدة لديها معنى أنه يجب حل هذه العقدة بالسلاح. ont tranché بمعنى قطعوا هذه العقدة، إذن هنا يشير إلى معنى آخر. prenant le chemin de non-retour، لقد أخذوا طريق لا عودة بمعنى لن يعودوا إلى الوراء. avec comme unique leitmotiv، لأجل دافع وحيد، unique بمعنى وحيد، دافع، والذي هو l'indépendance الاستقلال. autrement dit، عندما نجد autrement dit بمعنى لدينا un procédé explicatif هو reformulation بمعنى إعادة صياغة. pour le FLN qui a jeté la révolution dans les bras du peuple بمعنى آخر، autrement dit معناها بمعنى آخر بالنسبة للFLN الذي jeté بمعنى وضع الثورة في أحضان الشعب dans les bras du peuple بين أذرع الشعب. rien ne pouvait désormais، لا أحد يستطيع، rien ne pouvait désormais من الآن فصاعدا désormais détourner les nationalistes de leur aspiration à vivre libre et indépendant. لا أحد يستطيع أن يدير أو يشغل بال أو يبعد الوطنيين عن طموحهم الوحيد وهو العيش بحرية وباستقلال. l'humiliante débâcle des généraux français à Dien Bien Phu فيتنام. إذن l'humiliante بمعنى الخسارة أو الذل. débâcle بمعنى أوقعهم أرضا بمعنى فرنسا. des généraux français، جنرالات فرنسا في حرب ديان بيان فو في الفيتنام. la même année في نفس العام et le déclenchement d'un vaste mouvement
إذا اندلاع حركة vaste mouvement حركة واسعة d'auto détermination. إذا تقرير المصير en Afrique في إفريقيا et en Asie وفي آسيا avait convaincu أقنعت le FLN. Convaincu c'est le verbe convaincre هنا participe passif qu'il était temps de forcer le destin. إذا هذه العبارة forcer le destin بمعنى إجبار القدر وإخضاع القدر، بمعنى أن الجزائريين حان الوقت لديهم ليكتبوا قدرهم لنفسهم. Il était désormais évident، لقد كان من الآن من البديهي évident que la France n'était pas à l'abri d'une défaite militaire. إذا فرنسا لم تكن à l'abri. l'abri بمعنى في حماية، لم تكن protégée، ليست محمية من خسارة défaite عسكرية. En Algérie بالجزائر malgré sa puissance de feu. إذا malgré رغم puissance قدرتها de feu بمعنى في النار، هنا يقصد السلاح. Il soutient qu'elle a accumulé dans les rangs de certains Algériens. والدعم الذي جمعت accumulé في صفوف les rangs من طرف بعض الجزائريين collaborateurs. collaborateurs بمعنى متعاونين مع فرنسا. mu بمعنى منقادين par des intérêts بأهدافهم ومصالحهم et par l'illusion وبالوهم de son invisibilité بمعنى أن فرنسا لا تقهر invisible. depuis منذ ذلك الحين la France coloniale فرنسا المستعمرة أو فرنسا الاستعمارية appuyée بمعنى مدعمة par une armée بجيش voulant أرادت laver la France بمعنى أن تمسح جبهة العار التي infligée بمعنى التي وضعها لها الجنرال فيتناميان جياب. إذا الجنرال لقد وجه عار على جبهة فرنسا. le redoutable بمعنى الذي يخشاه الجميع. donc فيتناميان جياب et doté بمعنى معروف أو أنه وصف بأنه est doté par la gauche au parlement. عفوا هنا doté تعود على فرنسا doté le féminin la France. doté بمعنى مدعومة من طرف la gauche اليسار في البرلمان et des pouvoirs spéciaux وبسلطات خاصة. une sorte de quittance de chèque en blanc بمعنى une sorte de لديها جميع الحق، وكأن يوجد شيك en blanc بمعنى شيك على بياض. شيك على بياض بمعنى يمكنك أن تكتب فيه ما تريد. أغيفيلي بمعنى أبدت أو أظهرت أو كشفت sa hideuse entreprise de haine. إذا مدى فظاعة ومدى وحشية مشروعها و de haine مشروع الكره والحقد. dirigé الذي كان مسلط dirigé contre les civils ضد المدنيين pendant 7 ans
خلال 7 سنوات. décapitation, exécution sommaire, massacre collectif, viol, torture, bombardement au napalm. إذن قطع الرؤوس، تنفيذ العقوبة بدون محاسبة بدون محاكمة exécution sommaire، massacre collectif مجازر جماعية collectif، اغتصاب viol، torture تعذيب، bombardement بمعنى إطلاق قنابل النابالم، camp de concentration. إذن أماكن مخصصة لمراقبة الأشخاص. تازون مثل les œuvres أعمال، les civilisationnels مثل الأعمال التي تدعو إلى التمدن. subit بمعنى التي خضع لها subit. le verbe subir بمعنى خضع subi par les Algériens التي خضع لها الجزائريين. durant أثناء la lutte armée أثناء الكفاح المسلح. les Algériens الجزائريين ont payé لقد دفعوا alors إذن une lourde facture بمعنى فاتورة كبيرة. كما تلاحظون هذه جريدة، هذا جورناليست جريدة، ولدينا هنا لا دات. إذا نكتب في لو كونت روندي diffusé le ولا نكتب publié en. diffusé بمعنى نشر، تستعمل فقط مع الجرائد والمجلات les revues. et merci.